ہاں جی۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج ہے 1 دسمبر 2025 اور دن ہے سوموار نا، اور موجود ہاں جناب اس لے میرپور سائیڈ کنکریٹ پلانٹ پر۔ اور جس طرح کہ تساں ماڑا راتی اسپیشل ولاگ تکیا سی، اس نے تساں دسیا سی کہ اج میرپور سائیڈ پر جا سیگمنٹ 2 ہے، اس نی باٹم نی جڑی کنکریٹ ہے نا، او اج فائنل ہونی ہے۔ اور اس لے تساں تکن لگے ہو کہ کنکریٹ پلانٹ جڑا ہے، او ایکٹیو ہے اور کنکریٹ اتھوں لے کے جائی رہے ٹاپ والی سائیڈ پر۔ تے اتھا نا جناب تساں سارا ویو تکاساں اور پھر تساں کی لے کے جاساں انشاءاللہ میرپور سائیڈ نی ٹاپ پر، اور تساں کی جناب اس سائیڈ پر کنکریٹ پروسیس بھی دساں۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو، کیاں کہ رٹھوعہ ہریام برج نی ہر دن نی اور ہر رات نی اپڈیٹ جڑی ہے نا، او تساں کی ماڑے چینل پر ملسی۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ، رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی ویورز، تساں ویو تکن لگے ہو جناب کنکریٹ پلانٹ نا، اور جس طرح کہ لاسٹ ولاگ وچ اسی دسیا سی کہ اج جا باٹم ہے، جا سیکنڈ سیگمنٹ ہے، اس نے باٹم نی اج کنکریٹ ہے۔ پہلے تساں کی کنکریٹ پلانٹ نا ویو کراساں اور پھر انشاءاللہ تساں کی لے کے جاساں ٹاپ والی سائیڈ پر اور تساں کی کنکریٹ پروسیس دساں جناب۔ اج رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر سیگمنٹ 2 نا باٹم ہے جڑا، او اج کنکریٹ ہوسی انشاءاللہ۔ گینٹری ورک جس طرح کہ تساں کی پتہ نا کہ او آہستہ آہستہ جڑا اگے جائی رہیا ہے۔ جی جناب، ادھر تساں سارا ویو تکیا ہوا ہے، تساں کی ہن لے کے جانے آں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی جائی کے ادھروں ویو کراساں منگلا ڈیم نا وی اور کنکریٹ پروسیس وی تساں کی دسنے آں۔ ٹاپ والی سائیڈ اپر پہنچی آیا واں۔ گراؤٹنگ والا جیہڑا مال ہے نا، او سارا اجے ٹکیا ہوا ہے۔ میں تکنے پے ہو، کیونکہ اے کم اینڈ ہوسی، اس تو بعد فیر اے کم شروع ہوسی۔ اے تکنے پے نا، راتیں نے ولاگ وچ میں تساں دسیا سی۔ اچھا، ہن جلنے آں اینڈ پر تے دسنے آں جناب تساں سائیڈ سو۔ جی ویورز، ہن تساں تکن لگے ہو ویو جناب بالکل اینڈ پروں۔ اور راتی جناب اتھا تکر کنکریٹ پمپ نا جیہڑا پائپ سی نا، او لگیا سی، اور اس تو اگے جیہڑا ریڈ حصہ ہے نا، تکن لگے تساں۔ ہن بالکل جناب بیس ہی تکو۔ اچھا، تساں کی ایک اسپیشل ویو دکھانے ہیں۔ کیا لٹکایا؟ او استاد! او تے نال نا، او 250 روپیہ وی نال بھیج۔ کیا ڈرامے لائے نے تو؟ اے دیکھو جی، تکے ویو، اسپیشل ویو تکے۔ اے کین آئی گیا جی اوپر تکو۔ پہلے تساں تکیا سی کہ خالی کین جیہڑا نا او رسے نال بنی کے اوپر آندا سی اور ہن پٹرول چاہینا سی مچھوے نا، اور اتھوں اوپر پٹرول دتا ہوا ہے۔ مچھوا جیہڑا نا پٹرول لے کے ہن لا گیا ہوا ہے اور رسا مڑی کے واپس لے جاندا۔ تکو ہاں کیسا سسٹم ہے۔ جیڑی پہلے گڈی مکسچر کھلتیا سی نا، او ہن خالی ہوئی گیا وے۔ تے ہن دوسرا مکسچر جیڑا وے، او اس جگہ پر سی۔ اے تساں تکن لگے ہو۔ تساں ویو تکن لگے ہو جناب ہن اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ اپر تساں کی اگے جال لگیا نظر اچھنا پیا، کیونکہ اینڈ پر اگے کم کری رہے نے اور سیفٹی نی وجہ تو جیڑا نا اگے پورا تکو ٹاپ پورا نا جیڑا او کور کری چھوڑیا ہوا ہے۔ فشنگ آلیاں بوٹاں نا جیڑیاں او اجے وی چلن لگیاں نے، اس سائیڈ اپر وی تکو تساں اور اس سائیڈ اپر وی تکو۔ اسلام گڑھ سائیڈ اپر کل سیکنڈ جیڑا سیگمنٹ سی نا، اس نی باٹم نی کنکریٹ جیڑی ہے او فائنل ہوئی چکی ہے، اور اج میرپور سائیڈ اپر جیڑا سیکنڈ سیگمنٹ ہے، اس نے باٹم نی کنکریٹ جیڑی ہے او کنٹینیو ہے۔ تساں اج نا ولاگ تکن لگے ہوسو۔ اور اسے طرح ہن جیڑا سیکنڈ سٹیپ ہے نا، اس نا ہن ورک جاری ہے اسلام گڑھ سائیڈ اپر، اور میرپور سائیڈ اپر وی انشاءاللہ اس تو بعد جیڑا سیکنڈ سٹیپ ہے نا، او کنٹینیو ہوئی جاسی۔ اور اس طرح جناب دو دو سیگمنٹ جیڑے نا، او فائنل ہوئی جاسن۔ جس طرح کہ تساں کی پتہ نا، اک اک سیگمنٹ جیڑا ہے او مکمل ہوئی چکیا ہوا ہے دوواں سائیڈاں پر۔ اور ٹوٹل کتنی تعداد ہے سیگمنٹ نی، اے تاں تساں کی پتہ ہی ہے نا۔ اس سائیڈ پر اک بہت بڑا بیڑا جیڑا ہے نا، او وی جائی رہیا ہوا ہے فشنگ نے واسطے، تکو ہاں۔ اک سائیڈ اپروں کنکریٹ جیہڑی ہے نا، فل ہوئی گئی ہے، اور ہن کنکریٹ پمپ نا جیہڑا پائپ ہے نا، اسی دوسری سائیڈ اپر موو کیتا ہوا ہے، تکنے پے نا۔ جی ویورز، اے سی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال میں شیئر کیتی ہے۔ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔